ar, beijo no ar. تاجداری ختم نبوت زندہ باد زندہ باد تاجداری ختم نبوت زندہ باد تاجداری ختم نبوت زندہ باد نوائے انسان این آئی نیوز کی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل نوائے انسان سبسکرائب کیجیے اور بیل آئیکن پر کلک کیجیے تاکہ ہر نئی ویڈیو سے آپ باخبر رہ سکیں تاجداری ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 تاجدارِ ختمِ نبوت زندہ باد زندہ باد تاجدارِ ختمِ نبوت زندہ باد زندہ باد جب تک سورج چاند رہے گا رضوی تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا رضوی تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا تاجدارِ ختمِ نبوت زندہ باد زندہ باد تاجدارِ ختمِ نبوت زندہ باد زندہ باد لبیک یا رسول اللہ لبیک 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 تاجداری ختم نبوت زندہ باد زندہ باد تاجداری ختم نبوت زندہ باد زندہ باد تاجداری ختم نبوت زندہ باد نوائے انسان این آئی نیوز کی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل نوائے انسان سبسکرائب کیجیے اور بیل آئیکن پر کلک کیجیے تاکہ ہر نئی ویڈیو سے آپ باخبر رہ سکیں